عليه الصلاة والسلام سنة بدعة إيالون قدم اندسمانو مالتنا قدم اندسمانو يا نبي سنة بدعة يسون نجرجن سنة إياس بالو والله وشتنا إنه كو يا نبينا عليه الصلاة والسلام سنة تتو محمد بن عبد الوهاب نعمت الله شون ميسروا ما كهونا النزيه وهابية صايهم مبالي اللباتشو كافر ناتشو مبالي اللباتشو وهابية قال راسو اسمه ماتشو وهابية قال راسو ينسب باتشو والكافر ناتشو مبالي اللباتشو عندم بوت على أنت وهابية متلاتشو أكالاتوش والله وبالله يا نبينا عليه الصلاة والسلام حديث سنة ودهالات لو يا محمد بن عبد الوهاب عندم بوتا والله اليازم والله يواشهنو السويت بوتا لا يندهالوت يا نبينا عليه الصلاة والسلام سنة أطبق أو ياز فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون نجوشتنا قطفتن سما ميلون سبحان الله وهابيا وجه النام إن نبي عليه الصلاة والسلام إن نبياتنا محمد بن عبد الله ناتشو ينسو محمد بن عبد الوهاب عند نبي يسون نجر في اللفت يارجو يا نبينا عليه الصلاة والسلام سنة بدعة إيالون قدم اندسمانو مالتنا قدم اندسمانو يا نبي سنة بدعة يسون نجرجن سنة إياس بالو والله وشتنا إنه كو يا نبينا عليه الصلاة والسلام سنة تتو محمد بن عبد الوهاب نعمت الله شون ميسروا ما كهونا النزيه وهابية صايهم مبالي اللباتشو كافر ناتشو مبالي اللباتشو وهابية قال راسو اسمه ماتشو وهابية قال راسو ينسب باتشو والكافر ناتشو مبالي اللباتشو عندم بوت على أنت وهابية متلاتشو أكالاتوش والله وبالله يا نبينا عليه الصلاة والسلام حديث سنة ودهالات لو يا محمد بن عبد الوهاب عندم بوتا والله اليازم والله يواشهنو السويت بوتا لا يندهالوت يا نبينا عليه الصلاة والسلام سنة أطبق أو يازو سوتشكو أن أنت وهابية وش بلاتشو مفرجواتشو ناتشوكو لمثال يهون تيماتشون يصدقالو يا نبي سنة سلهونا أن أنت سا يا نبي سنة تكارننا تلاچو تالاتشو تاساترو تالاتشو مالتنو سبحان الله يا نبي عليه الصلاة والسلام سنة أسا من نبر تيماتشو متو نبر الزولاي متو نبر أرخل لها أعفل لها سلالو مالتنو تيماتشون تواتنكاكو تسي أتاساترو تالو نبينا عليه الصلاة والسلام ስለዚህ የነሱ ሱናን ኮቴ በኮቴ የሚከተሉ ናቸው እንጂ አንተ እንዳልከው አንተ እንደዋሸህባቸው አይደሉም والله ለምሳሌ ሱሪያቸውን ያሳጥራሉ ጀልቢያቸውን ያሳጥራሉ እናንተሳ ከቁርጭምጭምት በታች ያወረዳችሁ እየጎተታችሁ ነው የምትሄዱት አስፋልት ላይ ስኬዱ እየጎተታችሁ መንደሩን ሁላ እየጠረጋችሁ በጀለቢያችሁ እየጠረጋችሁ በሱሪያችሁ እየጠረጋችሁ ነው የምትሄዱት ማለት ነው ለምን የነብዩን ሱና አለይሂ ሰላቱ ወሰለም ስለማትከተሉ ለምሳሌ አሁን ሰኞና ሐሙስን ይጦማሉ እነሱ ሲጦሙ እናንተ ግን እየበላችሁ ኸሚስ እያላችሁ ኢስነን እያላችሁ እየበላችሁ እየቃማችሁ ትውላላችሁ እነሱሳ የነብዩን ሱና ሐጅ ለማድረግ እየጾሙ ይውላሉ ማለት ነው እነሱ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በጾም ያዘዙበትን ቀን ይጾማሉ እናንተሳ በጾም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ያዘዙትን ቀን እየበላችሁ መውሊድ ብላችሁ እየጨፈራችሁ ትውላላችሁ ስለዚህ ማን ነው የነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ሱና የተከተለው ማን ነው የዚህን ጊዜ ማለት ነው والله حقو قلص ነው ማለት እናንተ ግን አብዱላህ አልሐራሪን ሼኻችሁን ተከተላላችሁ ኮቴ ለኮቴ ማለት ነው ሼኻችሁ ያለውን ስሙሲ هم عن المنكر وكان يأتمر بالمعروف وما رأينا منه معصية قط والله معصية አይተንባቸው አናቅም እነሱ ማዕሱም ናቸው ይላል እኛ ግን محمد بن عبد الوهاب معصوم ነው አንድም ቦታ አላልንም ከወንጀል የተጠበቀ ነው አንድም ቦታ አላልንም ይሳሳታል የሰው ልጅ ነው ዓሊም ነው من العلماء امام الشافعي رحمه الله تعالى እንደሚሳሳቱት ኢማሙ ማሊክ እንደሚሳሳቱት ኢማም አቡ ሐኒፋ መዛሂቡ الاربعه የተባሉት እንደሚሳሳቱት ሁላ محمد بن عبد الوهاب ይሳሳታል ማንንም እኛ ማዕሱም ነው አላልንም حتى صحابوችን እንኳን ለራሱ ማዕሱም ናቸው አላልንም ይህ የሺዓዎች ንግግር ነው ሐሰንና ሁሰይን አሊ ማዕሱም ናቸው የሚሉት ሺዓዎች ናቸው ስለዚህ ሐቁ ግልጽ ነው ለምን እኛ ነብዩና አለይሂ ሰላቱ ወሰለም ማዕሱም ናቸው ነው እንጂ ምንለው محمد بن عبد الوهاب አንድም ቦታ ላይ ማዕሱም ነው ብለን ተናግረን አናውቅም የተሳሳተውን እየተውን ቀጥተኛና ትክክለኛው መንገድን ማስረጃ ያለውን ነገር ደግሞ እየተከተልን እንሄዳለን ማንንም ዑለማ እንደዚህ ነው የምናደርገውኛ ማንንም ከማንም አናስበልጥም የሱና ዑለማዎች ሁላቸውንም እንወዳቸዋለን እንከተላቸዋለን ሐቅ ላይ እስካሉ ድረስ ባጥል ይዘው ከመጡሳ ማንንም ይሁን ማንን አንቀበልም